तमाम हज़रात सामीईन से गुज़ारिश की जाती है कि इस दम को मुकम्मल सुनिए, आपको बहुत ज़्यादा फ़ायदा होगा। अगर आपके दिल, दिमाग, मैदे, जिस्म पर किसी ने जादू किया है, आपको उससे तकलीफ़ है, तो आप इस दम को सुबह शाम सुने। इंशाअल्लाह आपका जादू एक मरतबा सुनने से ही आपको ख़त्म होता हुआ नज़र आएगा। तो ज़रा जो है इसको सुन लीजिए। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन बिअददि कुल्लि दाइन व दवाइन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन बिअददि कुल्लि दाइन व दवाइन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन बिअददि कुल्लि दाइन व दवाइन व बारिक व सल्लिम। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह। हय्य अला स्सलाह, हय्य अला स्सलाह, हय्य अलल फलाह, हय्य अलल फलाह। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ऐनन यशरबु बिहा इबादुल्लाहि युफज्जिरूनहा तफजीरा। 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 युफज्जिरूनहा तफजीरा, युफज्जिरूनहा तफजीरा, युफज्जिरूनहा तफजीरा, युफज्जिरूनहा तफजीरा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा अस्समाउ इंफ़तरत, इज़ा अस्समाउ इंफ़तरत, व इज़ल कवाकिबु इंतसरत, व इज़ल कवाकिबु इंतसरत, व इज़ल बिहारु फुज्जिरत, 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 व इज़ल बिहारु फुज्जिरत। इज़ा अस्समाउ इंफ़तरत, जब आसमान फट जाएगा। ए आसमान को फाड़ने वाले, इन आयात को सुनने वाले के जादू को टुकड़े टुकड़े कर दे। व इज़ल कवाकिबु इंतसरत, ए सितारों को बिखेरने वाले, जो बंदा इस दम को सुन रहा है, इसके जिस्म पर किए हुए जादू को बिखेर दे। व इज़ल बिहारु फुज्जिरत, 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 व इज़ल क़ुबूरु बुअसिरत। अलिमत नफ्सुम मा क़द्दमत व अख़्ख़रत। या अय्युहल इंसानु मा ग़र्रक बिरब्बिकल करीम। अल्लज़ी ख़लक़क फ़सव्वाक फ़अदलक फ़ी अय्यि सूरतिन मा शाअ रक्कबक। कल्ला बल तुकज़्ज़िबून बिद्दीन, व इन्न अलैकुम लहाफ़िज़ीन किरामन कातिबीन यअलमून मा तफ़अलून। इन्नल अबरार लफ़ी नईम, व इन्नल फ़ुज्जार लफ़ी जहीम। यस्लौनहा यौमद्दीन, व मा हुम अन्हा बिग़ाइबीन। व मा अदराक मा यौमुद्दीन।
ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه كان في أهله مسرورا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. إذا زلزلت الأرض زلزالها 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 وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. اللهم زلزل عقد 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 اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم منسي في العقد اللهم منسي في العقد اللهم منسي في العقد اللهم حرق العقد اللهم حرق العقد اللهم حرقها اللهم حرقها اللهم حرقها. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فقلنا اضرب بعصاك الحجر فقلنا اضرب بعصاك الحجر
فقل اضرب بعصاك الحجر فقل اضرب بعصاك الحجر فقل اضرب بعصاك الحجر فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا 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 قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم أبدل كل سحر في الدماء اللهم أبدل كل سحر في الدماء اللهم أبدل كل سحر في الدماء اللهم أبدل كل سحر في العنق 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 اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في الجسد اللهم أبدل كل سحر في الجسم اللهم أبدل كل سحر في الجسم اللهم أبدل كل سحر في الجسم فلما ألقوا قال موسى ما جئتم به السحر فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ويحق الله الحق بكلماته ويحق الله الحق بكلماته أسأل الله العظيم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أعوذ بوجه الله العظيم الذي ليس شيء أعظم منه وبكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر
وبأسماء الله الحسنى كلها ما علمت منها وما لم أعلم من شر ما خلق وبرأ وزرأ. أعوذ بوجه الله، أعوذ بكلمات الله التامات من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. اللهم صل على سيدنا محمد بعدد كل داء ودواء وبارك وسلم۔ اے مولا کریم، تیرے بارگاہ میں ان آیاتوں کا وسیلہ پیش کرتے ہیں۔ مولا، جس نے ان آیاتوں کو سنا ہے، کریمہ کا ان آیاتوں کے وسیلے سے اس کے جادو کو ٹکڑے ٹکڑے کر دے، اس کے پریشانیوں کو دور فرما دے، اس کے مسائل کو حل فرما دے۔ آمین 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 یا رب العالمین۔